است. ظاهراً خدمات علاقه از صلاحیتی بیشتر برخوردار می شود. در تاجیکستان می خواهند مبارزه با تروریسم و افراطگرایی در فضای مجازی را سخت‌تر کنند. در تاجیکستان زیاده از 3 میلیون مشتریان شبکه‌های اینترنتی موجود بوده. زیاده از 80% آنها هدفمندانه یا غیر اختیار توسط شبکه‌های اجتماعی با مواد دارای خصوصیت اکستریمیستی دسترسی پیدا می‌کنند. دوباره به خانه گرمشان برگشتند. گزارشی رادیوی آزادی کمک کرد تا یک oile серфарзанд در بیرون نماند. تمام جهان فهمید حقیقت. بس بوده که پس یک آدم مثال یک تو ما همه از یک وطنیم. بس بوده که عذاب. اما شروع میکنیم از یک خبر دیگر. دادستانی ولایت خطلون علیه یک مرد 36 ساله پرونده جنایی باز کرده است. او برای حرکت‌های بداخلاقانه نسبت دخترچه 8 ساله همسرش گمانبر بوده فعلا در بازداشت است. هویت این مرد و دختر نابالغ بر رادیوی آزادی معلوم است، اما با دلیل‌های اخلاقی نشر نمی‌شود. عمل‌های غیر اخلاقی پدراندر زمانی آشکار گردیده است که در بدن دخترچه آثار دست‌درازی را مشاهده کردند. اما مادر این مرد همگونه اتهامات را نسبت پسرش رد میکند. حالا قانونگذاری تاجیکستان برای حرکت‌های بداخلاقانه نسبت به شخصی هنوز به 14 سالگی نرسیده که از سوی خویش نزدیک صورت گرفته است از 2 تا 5 سال زندان را پیش بینی میکند. یک جوان توجیک در شهر سنت پترزبورگ روسیه به گفته کنسولگری تاجیکستان در تشکیل اهرام فریب متهم می شود. به قول میانروان پیرامیده آفریده محمود عبدالرحمنوف از فروش بلیت‌های qalbakii ҳавопаймо عبارت بوده است. از این قلوبی دست کم 400 نفر توجیکان به مبلغ از 8 تا 12 میلیون روبل روسی زیان دیدند. همکارم عبدالله اشوروف از پی تحقیق این موضوع بود و حالا با ما در استودیو قرار دارد. عبدالله سلام و خوب نخست بگو که در عصر اینترنت و فناوری ها که درستی اسناد از جمله بلیط های الکترونی را نیز سنجیده می شود، چگونه صدها نفر به دام عبدالرحمنوف افتادند؟ سلام شالا. محمود عبدالرحمنوف جوان 29 ساله از زاده شهر وحدتی تاجیکستان در شهر سنت پترزبورگ روسیه نخست به باوری یک گروه از میانروها درآمده است. در آغاز او بلیط های اصلی را خریده از نرخش ارزانتر به شخصان علاهیده و توسط میانروها به آدمان فروخته است. وقتی یک گروه از میانروها به بلیط های ارزان عبدالرحمنوف باور میکنند و شبکه ساخته او گسترش مییابد، او با وعده بلیط از صدها نفر پول گرفته به آنها بلیتی qalbakii میدهد. میانروها که چیپته های qalbakii را به مردم فروختند از اهرام فریب و یا پیرامیده ساخته عبدالرحمنوف به مبلغ میلیون ها روبل ضرر دیدند. مشتریان فریب خورده از میانروها پول بلیط ها را بازپس میخواهند. خود عبدالرحمنوف باشد به گفته میانروان از 5 دکبر این جانب بی‌درک است. میانروان میگویند بار آخر پاسخ دهنده خودکار تلفنی عبدالرحمنوف با زبان ترکی و انگلیسی پاسخ داد و آنها گمان دارند که او به ترکیه فرار کرده است. اما آیا این فریب کی آشکار شده است عبدالله؟ یکی از مصاحبان ما عزیزالله اسمتزاده شهروندی تاجیکستان که باید روز 15 دکبر به تاجیکستان پرواز میکرد و توسط میانروها از عبدالرحمنوف با 15,000 روبل چیپته خریده بود گفت وقتی پول را داد میانرو با او وعده داد که 3 روز قبل از پرواز بلیت الکترونی را آماده گیرند. اما بعدا اینها فهمیدند که این بلیت ها qalbakii بودند، زیرا در این روز اصلا از شهر سنت پترزبورگ به دوشنبه پرواز نیست. اسمتزاده میگوید نرخ بلیت های qalbakii از نرخ بازار 4 تا 5,000 روبل ارزان بودند. برای مثال نرخ بلیت در فروشگاه ها 20-21 هزار روبل روسی باشد، عبدالرحمنوف توسط میانروها آن را به 15-16 هزار روبل میفروخت. او معمولا به مشتریان بلیت های شرکت های سامان ایر و شرکت اورالسکی اویالینی روسیه را میفروخت است. اما میانروها که در این داد و گریفت جلب شدند چی میگویند؟ اهل‌دین عبداللهف یکی از چنین میانروهاست که به دام اهرام فریبی ساخته عبدالرحمنوف افتاده از این داد و ستد بیش از 700,000 روبل زیان دیده است و مشتریان فریب خورده اکنون از او پول بلیت qalbakii را طلب دارند. عبداللهف که روز 12 دکبر با رادیوی آزادی صحبت کرد گفت از ماه اوگوست باز عبدالرحمنوف را میشناسد و آشناییش نیز با او از پیشنهاد بلیت ارزان شروع شده بود. به مثل عبداللهف باز 7 نفر میانروان دیگر قربانی اهرام فریبی ساخته
عبدالرحمانوف شدند. عبدالله، آیا نفرون زیان دیده به مقامات هم شکایت کردند و واقعا مقامات از این قضیه خبر دارد یا نه؟ بله شهلا، شهروندان زیان دیده و هم میانروان که از قلابی عبدالرحمانوف زیان دیدند به پلیس شهر سنت پتربورگ و کنسولگری گنرالی تاجیکستان در این شهر عرض کردند. فروخ قاسیموف، کارمند کنسولگری تاجیکستان در شهر سنت پتربورگ، روز 12 دکبر در صحبت با رادیو آزادی گفت عاید این مسئله شهروندان با عریضه مراجعت کردند. شخصی که از آن چیپته خریدند عبدالرحمانوف محمود عبدالرحمانوف زاده 28 نوامبر سال 1990 بوده است. این مسئله تحت نظارت قرار دارد گفت او. نرخ بلیتی ҳавопаймо از روسیه به تاجیکستان نظر به دیگر کشورها خیلی گرانتر است و از این رو مهاجران همیشه در پی جستجوی بلیتی ارزان هستند. با نظرداشت این ضرورت ظاهرا محمود عبدالرحمانوف اهرام فریب خود را مدت‌ها ساخته اکنون با ارزیابی میان روان از 8 تا 12 میلیون روبل را از خود کرده از قلمروی روسیه فرار کرده است. تشکر عبدالله برای معلومات فراگیر. مهاجران عزیز тавре мебинед панири бепул танҳо дар қабхон аст. بینندگان عزیز، شما برنامه خبری رادیو آزادی رو تماشا دارید. از 3 میلیون کاربران اینترنت در تاجیکستان 80% پیوسته مطالب دارای خصوصیت‌های تروریستی و افراطی را مطالعه می‌کنند. این اطلاع در همایش در دوشنبه از زبان مقامات دادستانی تاجیکستان صدا داد. همایش سوم منطقوی عاید به جلوگیری افراطگرایی خشونت‌آمیز در فضای مجازی با شرکت کارشناسان بین‌المللی و مقامات کشور صورت گرفت. در آن از جمله درباره طرح قانونی نو یادآوری شد که به خدمات علاقه در سمت محدود کردن سامانه‌ها صلاحیت بیشتر می‌دهد. رستم گلوف بلاگنویس تاجیک میگوید که چند سال باز دسترسی به سامانه خصوصیش بلاگنویسان نقطه جی مسدود است. او میگوید نه خدمات علاقه و نه ساختارهای دیگر به مراجعت‌های پی در پی درباره سبب‌های بسته بودن این سامانه جواب نمی‌دهند. سببش رو من نمیدونم که برای چی در کدام اساس دیگر سامانه من الفبا.com که صرف با تکنولوژی نو در ساحه ژورنالیستیک بخشیده شده است یگان قدر اطلاعاتی نگویم ضد امنیتی داشتن امکانیت داره در آن، نه اطلاعاتی که ضد گویم یگان سیاست باشه. اون سیاسی نیست آن چیز. نو بسته به هر دو سامانه من محدود کرده شدگی‌اند. این در حالی است که زینالدین جورزاده کارمند دادستانی کل تاجیکستان گفت بیشتری از کاربران اینترنت در کشور پیوسته مطالب دارای انگیزه‌های افراطگرایی و تروریستی را مطالعه می‌کنند. این حال در تاجیکستان زیاده از 3 میلیون مشتریان شبکه‌های اینترنتی موجود بوده. زیاده از 80% آنها هدفمندانه یا غیر اختیار توسط شبکه‌های اجتماعی به مواد دارای خصوصیت اکستریمیستی دسترسی پیدا می‌کنند. طبق تحلیل‌های گذراندن کارشناسان ساحه، استفاده برندگان اینترنت این اصلاً جوانان بوده قریب 3 روز خود را به آن صرف می‌کنند. امروز جوانان قشری آسیب‌پذیر جامعه به حساب رفته، آنها جهت پیدا نمودن معلومات بیشتر به اینترنت توجه می‌نمایند. این کارمند دادستانی کل تاجیکستان اطلاع نداد که این آمار در پی کدام پژوهش به دست آمده است و نحوه برگزاری آن چطور صورت گرفته است. ولی گفت که به حکومت تاجیکستان طرح نو قانون درباره مبارزه با افراطگرایی پیشنهاد شده از طرف مجلس نمایندگان تصویب گردیده است و انتظار تصدیق از طرف اعضای مجلس ملی هستند. طبق طلبات این لایحه قانون نو ماده الهیده جهت منع یا محدود کردن دسترسی به اطلاعات خصوصیت اکستریمیستی داشته پیش بینی کرده شده. طبق آن هنگامی در شبکه اینترنت و شبکه‌های دیگر تلکومونیکاسیونی آشکار نمودن ترغیب اکستریمیسم دسترسی به چنین اطلاعات فوراً قطع یا محدود کرده می‌شود. تحلیلگران از امکان دادن صلاحیت بیشتر به خدمات علاقه برای مسدود کردن سامانه‌ها اظهار نگرانی کردند. از سامدین عطایف کارشناس مستقل عرصه مخابرات به این نظر است که خدمات علاقه ظرفیت انجام دادن این صلاحیت را ندارد. دادن مسئولیت نو، اضافه کردن مسئولیت نو، یعنی چاره اندیشیدن در مبارزه علیه فرض کردیم افراطگرایی خشونت‌آمیز و تروریستی
фикр мекунам ба манфиати шахсияту ҷамъияту давлат нест. با اندیشه اسام‌الدین عطایف فعلا عرصه مخابرات و فناوری‌های ارتباطی همه بخش‌های دیگر اقتصاد تاجیکستان را فرا گرفته است و نقش آن در رشد کشور بیشتر می‌شود. در ضمن عطایف باور دارد هر قراری که در بخش مخابرات تصویب می‌شود به عرصه‌های دیگر کشور به تأثیر نخواهد ماند. ناظران بی‌طرف فضای اینترنت تاجیکستان را محدود و زیر نظارت می‌نامند، ولی تصمیم گیرنده های ساحه در ساختارهای دولتی میگویند که هیچ مانع و محدودیت وجود ندارد. барномаро идома медиҳем. боз як гузориши Радиои Озодӣ кӯмак кард ки як хонаводаи серфарзанд дар сардиҳои зимистон дар кӯча намонад. ҳафтаи пеш ин оиларо бо қарори додгоҳ аз хона берун карда заминеро ки манзили онҳо бунёд шуда буд моликияти як соҳибкор донистанд. аммо ҳоло ба аъзои оила иҷозат доданд ки зиндагиашонро дар хонаи худ идома бидиҳанд. зарангези Наврӯзшоҳ ва Шаҳлои Абдулло дигар бора бо модари хонадон суҳбат карданд. ҳамон рӯз шумо ки навор гирифтед мумкин ки таҳсири ҳамин инҳода расида бошад. ин зан ҳафтаи пеш бо ашки чашм мегуфт дар мавсими сармо бо 7 фарзанд ӯро аз хона берун мекунанд. бо қарори додгоҳи ноҳияи Сино бе пешниҳоди манзили дигари ин оила бояд 3 декабр хонаро холӣ мекарданд. замони ҳузури хабарнигорони Озодӣ ҷиҳозу либоси ин оила таҳти назари намояндагони хадамоти иҷро аз хона берун карда мешуд. тамоми ҷаҳон фаҳми ноҳақира бас буда ки пас як одами мисол як точа мо ҳамон аз як ватанем бас буда ки азоб тамоми ҷаҳон ба ман гуфтанд ки карта кушод мо ёрдам мекунем шумора мо дастгирӣ мекунем модар шумора. пас аз нашри гузориш дар Радиои Озодӣ аз вазъи ин хонавода ҷиҳозу либоси оила дубора ба хона баргардонида ва қарор шуд ки иншооти баҳснок моли ин хонавода аст. вақте ки через спутник аз ба ҳамон телефон сабт карда нишон дода ҳамаша ченак кардан гузарондан 21 сотиқи ки буд дар ин иншооте ки мо зиндагӣ мекунем надромад, лекин дар сертификати мо пешина сертификат дорем ин иншоот медрояд, сертификати Содур Акбардан намедрояд. Раҷабмо Абдушаидова мегӯяд он рӯз дигар умед надошт ки дубора вориди манзили зисташон мешаванд. куҷо ма даёх куҷо ма вақт меём рафта ҷо меём пулам надорам рӯзи 7 гудак ма ба зур мегузаронам аз куҷо ма ҳоҷ мебурам мерам. ин хонаводаи серфарзанд аз ҳамаи онҳое ки баъди навори Радиои Озодӣ ба онҳо пешниҳоди кӯмаку дастгирӣ кардаанд миннатдор аст. тамоми ҷаҳон ба ман гуфтанд ки карта кушод мо ёрдам мекунем шумора мо дастгирӣ мекунем модар шумора. ҳамин қадар ман дар кор буд ки ман аз дар дарун шавам ба фарзандон. мо як бурида нон мона 100 бор шукр ёфта хӯрда истодаем. ҳарчанд ба иддаои ин оила ҳанӯз даъвои онҳо пурра қонеъ нашудааст, аммо аз он хушҳоланд ки дар фасли сармо дар берун намонданд. баҳси замину хона дар Тоҷикистон аз масъалаҳои доғ аст ва додгоҳҳои кишвар ҳар рӯз тақрибан ба ин монанд парвандаҳоро баррасӣ мекунанд. ва як мақоми пулиси Москав гуфт соли 2019 мизони ҷинояткорӣ дар миёни хориҷиҳо коҳиш ёфтааст. бино ба маълумоти як мақоми муоҷирати вазорати корҳои дохилии шаҳри Москав, шаҳрвандони хориҷӣ тақрибан 5500 ҷиноят содир карданд ки назар ба соли гузашта ҳудуди 17% камтар будааст. инчунин мизони ҷиноятҳои сангине ки аз ҷониби хориҷиҳо дар шаҳри Москав содир шудааст 23% коҳиш ёфтааст. ба қавли Сергеенко 96% ҷиноятҳоро шаҳрвандони Ӯзбекистон, Қирғизистон ва Тоҷикистон содир карданд. аммо ҳомиёни ҳуқуқ мегӯянд ҳодисаҳои бепояву асос дар ҷиноят муттаҳам шудани муҳоҷирон дар Русия кам нест ва омори ҷиноятҳои муҳоҷирон баёнгари вазъи воқеии ҷинояткорӣ буда наметавонад. фурсате ки дар ихтиёр доштем ба поён мерасад. то нашри суҳбату барномаҳои нав дар ҳафтаи оянда шумо метавонед аз вебсайти Радиои Озодӣ бо хабарҳои тозаи Тоҷикистону ҷаҳон ошно шавед. канали мо дар YouTube бо номи Озодӣ видео аст. навору гузоришҳои ҷолиб дар он ҷо гузошта мешаванд ва агар майл доштед аз саҳифаҳои мо дар шабакаҳои иҷтимоӣ низ истифода кунед. дар 2 рӯзи оянда сурати бо фароғат дошта бошед. то мулоқоти навбатӣ дар ҳафтаи нав. худо нигаҳдор. This is Radio Free Europe, Radio Liberty, Praha.